السلام علیکم دوستو۔ السلام علیکم سئیں۔ تے طاہر بھائی ہن، تاں اساں طاہر بھائی جیویں کہ اتھائیں آئے ودے ہاسے چوک منڈے، ویلا منڈا شہزاد ہوݨی کنے، تاں اساں اڄاں وی ہوندے شہر اچ اتھائیں ہاسے پئے۔ تاں افسوسناک خبر تہاکوں ݙسائی ونڄاں کہ شاید اساݙی کل ویڈیو نہ آوے، تاں او ساݙا چاچو ہئی، چھوٹا چھوٹا چاچو، تاں انہاں دی گھر والی او فوت تھی ڳئن۔ تاں کل نہ شاید کہیں ٹائم جنازہ 9-10 وڄے دے قریب رکھیسن، تاں اساں کوشش کریسوں کہ اساں وقتی پڄوں۔ تاں لہٰذا اے ہݨ ارجنٹ ساکوں ویڈیو بݨاوݨی پئے ڳئی، تاں کافی دوست انتظار اچ ہوندن کہ یار ویڈیو کیوں نہیں پیندے پئے۔ باقی تھی سڳدے جوں ہی انشاءاللہ اساں ایزی تھیندے ول پیسوں۔ تے ہی وجہ کنے، ہاں جی، اساں زندگی دا حصہ ہے کہ ہݨ ساکوں پتہ کائنا ہئی کہ یار اے تھی ویسی، لیکن ہن تاں جہانیاں دیاں ڳالھیں۔ تے بس تساں سارے اوں دی مغفرت واسطے دعا کریسو، اللہ پاک انہیں کوں جنت جی ہاں۔ الفردوس اعلیٰ مقام عطا فرمائے۔ تے زندگی دا کوئی پتہ کائنی ہوندا سئیں۔ باقی اساں ہݨ وی اتھائیں چوک منڈے اچ کھڑے ہیں تھئے۔ تے کل اساں آپاں وقتی اتھوں کوشش کریسوں کہ اساں طاہر بھائی۔ جی جی، انشاءاللہ اس ٹائم اذان دے ٹائم کوں نہ اٹھسوں، شاید 8-9 وڄے دے قریب اساں پہنچ ڄلوں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہے دوستو، تے انشاءاللہ نیکسٹ ولا ملدے پئے ہیں، ولا انشاءاللہ بہت جلد اپڈیٹ کریسوں۔ اوکے۔